ابا مري ويو. ابا ڇا ٿيو آ؟ ابا منهنجو پيء مري ويو ابا. ابا سڀني کي هلڻو آ. ها ها سڀني کي هلڻو آ ابا ها ها ابا ها. ڪجهه ڏنو ئي نه بس ائين چئي هليو ويو. پئسا ڪڍي رکان پوء من ماڻهن کي خبر پوي ته يار هي پئسا ٿو وٺي. ابا او ابا. ڀائي ڇا ٿو ڪرين قبرستان ۾؟ منهنجو پيء مري ويو آ ابا. نه پيء مري ويو آ ته پوء مان تنهنجي قبر جي مٿان وڃي روئان نه هي قبرستان جي ٻاهران وارو مسئلو نه. آهي. هي ڇا مسئلو آ ڇا ڊرامو آ هي؟ ابا منهنجو پيء مري ويو آ نه پوء. نه پيء مري ويو آ ته پوء هي تون معنيٰ پئسا رکي معنيٰ پنڻ جو بهانو ٿو ڪرين. ابا. معنيٰ پنين ٿو تون توکي شرم ڪونه ٿو اچي هن عمر ۾ تون پنين ٿو نوجوان ٿي ڪري. نه پوء مان کي ابا ڪم ملي ئي ڪونه ٿو ڪم آهي ئي ڪانه ڪاٿي ملي ٿو مان کي ڪم تي بيهار ڀلا. پوء تون کڻ ته مان توکي ڪم تي بيهاريان ٿو نادر مگسي جو هوٽل آهي نه ڪڪور چوس تي ها. يا دادو بروهي جو هوٽل هتي توکي مان بيهاريان ٿو. نه ٿانو ماليندين بورچائپ ڪندين اٽو ڳوهيندين توکي روزي ٿي ويندي باقي هتي پنڻ جو ڪو طريقو آهي تنهنجو يار. ماري ڇڏي يار. بابا مان بس ڏسان ته ٻيو ڪو ته توهان جهڙا. ٻڏي به ڪونه ٿا مرن جواني ۾ ٿا پنن.